و ہمے وڑا اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ اے روچانی وہدے کہ فضیلت بیان کو، تو مارا ترغیب داتے کہ ما اے روچانی تہا اللہ ءِ ذکرا گوں کثرت گوما بکنیں۔ فأكثروا فيهن من التهليل والتكبير والتحميد۔ اللہ ءِ ذکرا گوں کثرت گوما بکنے، گیشا چہ گیش کلمہ توحید ءَ بوانے، بگشے لا الہ الا اللہ۔ و ہمے وڑا اللہ ءِ مزنی ءَ بیان بکنے، بگشے کہ اللہ اکبر۔ و ہمے وڑا اللہ ءِ حمد و ثنا ءَ بیان بکنے، بگشے الحمدللہ۔ تو شاہد ہمشے کہ انسان اے دہیں روچانی تہا اللہ سبحانہ و تعالی ءِ گیشا چہ گیش ذکرا کنت۔ و ہم انسان اے دہیں روچانی تہا گیشا چہ گیش اللہ ءِ بارگاہا توبہ و استغفار کنت۔ و ہمے وڑا انسان اے دہیں روچانی تہا گیشا چہ گیش قرآن پاک ءِ تلاوت ءَ کنت، صلہ رحمی کنت، وتی مات پتانی فرما بردار بیت، نیکیں و صالحیں عمل کنت و ترا گناہاں چہ دیر داریت۔ لہذا وہدے کہ چشیں مبارکیں روچ کہ کایاں، لازم من و تو، منی عزیز، دلانا وتیگا پاک بکنیں، چہ کینگا چہ، چہ حسدا چہ، چہ بغضا چہ، چہ کراہیتا چہ، ہرچ بیماری ہا کہ آئی تعلق و دل گوما انت، اے درو بیماریاں۔ حسد دل ءِ بیماری، کراہیت، کینگ، بغض، اے درو بیماریاں دلانی۔ لہذا مئے سرا باید ہمشیں کہ ما چشیں مبارکیں روچانی تہا دلانا پاک بکنیں چہ چشیں بیماریاں چہ۔ تو مئے دل بایدیں پاک بباں تمام مسلمانانی واسطہ۔ مئے دلانی تہا چشیں چیز مان مہ بی ہچ۔ تو شاہد ہمشیں عزیزان محترم کہ اے دہیں روچ یک بلاہیں غنیمتیاں اور وتارا اے دہیں روچانی تہا گیشا چہ گیش مصروف بکنیں کہ ما رب العالمین سبحانہ و تعالی ءِ ذکر تہا مصروف ببیں۔